قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. جبکہ مارا شمارا معلوم ہے کہ اے مروچی مسئلہ ہی نہیں۔ اے مسئلہ، اے ہما 1887 و ہما زمانہ مسئلہ کہ شروع بوتا۔ علماء کرام ہر دور اشی سرا محنت کتا، کئیوں خون ریتکا، یہاں تک کہ قیام پاکستان چی پد، یعنی 1974 زمانہ، 1974 سالہ، وقتی کہ ذوالفقار علی بھٹو حکومتی و ہمیں درمیان، یعنی ہمیں دورہ، تو اے معاملہ توکا مزنیں کوشش و مزنیں مطلب اشیں کہ جد و جہدی بوت۔ یہاں تک کہ پاکستان جند عدالتاں اشانا کافر قرار دات۔ اشانی تبلیغ، اشانی سب کچھ یعنی کہ بند کنائینگ بوتاں۔ وجہ اشیں کہ اے سر عام مردمانا دھوکہ دیگایاں۔ اے گوشن کہ مئے جو مرزا غلام احمد قادیانی آ عین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ توبہ نعوذ باللہ۔ اور آ مطلب اشیں کہ بری گوشی ظلی نبی، بری گوشی بروزی نبی، بری یک گپی جان، بری گوشی محمد سائگیں، بری گوشی محمد جندیں۔ یعنی کہ اے دورہ گوشی کہ حضرت محمد دوبارہ قادیان اتکا۔ تو باقاعدہ آئیا وتی منوکانا صحابہ گوشت اور باقاعدہ وتی لوگیانا امہات المومنین گوشت، آنا اہل بیت گوشت۔ اور وتی مطلب اشیں کہ مئے اسلامی ہر چیزی، ہر اصطلاحی کہ مئے مسلمانانی واسطہ مطلب استعمال بی، جیسے کہ ابوبکر خلیفہ ہیں، عمر خلیفہ ہیں، خلفائے راشدین، ایشاں وتی ہما مطلب اشیں کہ مرزا بشیر ارا خلفائے راشدین ہیں توکا شامل کو کہ مئے خلیفہ ہیں۔ اور ہمیں پیما یہ دیگہ جو اشانی خلیفہ ہرچی کہ ہستاں، مرزا ناصر و مرزا طاہر و بعضی نشانی انو موجودہ خلیفہ مرزا مسرور، یہ بھی اشانی ہما خلیفہ ہیں۔ تو گوشگے مقصد اشیں کہ مسلمانانی درسیں اصطلاح اشاں وتی واسطہ مطلب اشیں کہ استعمال کتن، جبکہ مزنیں خون ریزی چی پد، مزنیں قربانی چی پد اشانا کافر قرار دیگ بوت و دائرہ اسلام چی اشانا خارج کنگ بوت۔ بایدیں کہ من تو تاریخ چی واقف ببیں۔ مئے مصیبت ہمیشہ مسلمانانی کہ ما وتی تاریخ فراموش کنیں، وتی قربانیاں فراموش کنیں، وتی ہرچی کہ محنت آما بیال کنیں۔ تو نتیجہ یہ در کیت کہ پدا مستقبل انچیں واقعات رونما بنت۔ تو مختصر یعنی کہ مروچی چونکہ وقت کم ہیں تو کار باز ہیں، تو مختصر یہ چیزا بسمجھت کہ 22 مئی 1974 نشتر میڈیکل کالج ملتان ءِ 100 طالب تقریباً اے لوٹاں کہ ما رواں سیر و تفریح یا، ما رواں یک مطلب اشیں کہ یک ٹور یا، تو باقاعدہ اے چناب ایکسپریس ءَ چی مطلب سوار باں اور ملتان ءَ چی پشاور ءَ مطلب اشیں کہ ہمانگو روگ ءَ باں۔ تو راہ چناب نگر ءِ جو ربوہ ایں، جو مطلب اشیں کہ قادیانیانی جو مرکز ایں ربوہ، ہمودا وقتی کہ ریل کیت اوشتیت ریلوے اسٹیشن ءَ، تو اے ٹیم ءَ قادیانی چونکہ سک لٹریچر تقسیم کناں وتی مطلب اشیں مرزا غلام احمد قادیانی ءَ نبوت ثابت کنگ ءِ واسطہ۔ تو اے پترنت تو مسلمانانی ہمیں جو طالباں اشانا بھی ہمیں لٹریچر ان دینت۔ اے کہ لٹریچر ءَ چارنت، ظاہر ہے کہ مسلمان کئے برداشت کنت؟ یہ سوال پیدا نہ بی کہ ایک مسلمانی یک مرزا غلام احمد قادیانی آرا یعنی نبی میں منی۔ ہر کس آں کہ انگریز ءِ ورودیں کشاری، انگریز ءِ سرا آورت کہ بر صغیر سرا ما یعنی کہ وتی طاقت ءَ بجمائینی۔ اشی سرا پوریں وتی خرچہ کت، حکومتی مشینری اشی سرا خرچہ کت۔ انگریز ءَ مکمل طور پر اشرا وتی فوجی یعنی کہ طاقت دات، ساتھ دات۔ اور ہر کہ اشی توکا آتک آنا زر دات، مال دات، عہدہ دات، زمین و جائیداد دات۔ مخلوق و ظاہر ہے کہ زر لالچ و بوکا انت۔ یعنی انسان آنا اشیا ورغلائیں، مردمانا اشاں یعنی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دینا چی ہٹا کر مرزا غلام احمد قادیانی نیمگا برت۔ اور روچ پر روچ اشی ترقی کت، روچ پر روچ اشی دیما آورت۔ ایشر کتاب لکھگ ءِ واسطہ زر دات، ایشی چونے چونے کتاب لکھت، کتاباں توکا چونے چونے زا، آ کہ منا نہ منی گوشی آ کنجریانی اولاداں، یعنی کہ ای وڑے سفاکی تک زا یک نبی کدی زا دنت۔ تو القصہ مختصر، ای صدیں طالب نعرہ جننت، نعرہ ختم نبوت زندہ باد، قادیانیت مردہ باد، ای باقاعدہ یعنی لٹریچرانی خلاف نعرہ بازی بیت۔ وقتی کہ نعرہ بازی بیت، گڑا ای وتی ہما برزا حال دیاں، تشانی پدا آ ٹیم ہولڈ بھی طاقت بیت کہ بیا کہ ای کالج والا ہم مارا ای وڑا زا دات، میڈیکل کالج اسٹوڈنٹ ای وڑ مئے خلاف نعرہ بازی کت۔ گڑا ای معلوم کنا کہ اشانی واپسی کدی انت۔ تو واپسی ءِ وقتی کہ اشانا فل معلومات بی فلان روچے واپس پیداک انت۔ تو باقاعدہ اشان ربوہ ریلوے اسٹیشن ءَ چی ہما بوگیانا نشان جت، ہما ڈبانا کہ فلان فلان ڈبے توکا صدیں طالب موجود انت۔ ای طلبہ موجود انت۔ تو بہرحال ای قادیانی درو گوں پسٹل و گوں لٹ و گوں کلپ و گوں خنجر و گوں ہرچ وڑیں ساز و سامانانی گوں ملوث کاینت۔ آنی سر و گوشے صحیح نہیں۔ آ ہمے سمجھاں کہ آ روچی بس گپ ءِ جند ختم بو، آ نوں چیزانا کہ اشاں ہما بغض و عناد توکا پیدا کت۔ تو بہرحال واپسی آہگا وقتی کہ ہمیدا سر باں اسٹیشن ءَ، نوں ہمیدا خامخا ریل دارگ بیت۔ حالانکہ ٹریک پچ انت، بالکل روڈا کس نہیں دگہ، مطلب اشی کہ کوئی وجہ نہیں کہ ریل بداری۔ ریل دارائینگ بیت اور یہ پترنت۔ وہ شما نوں اندازہ بجنے ایشان چی نہ کت، ایشان بے انتہا ایشانا جت، ایشانا چیزی شہید بو، چیزی زخمی بو۔ ظاہر ہے کہ مخلوق تک صحیح بو، تا افراتفری بو، ادا اودا تک آ وتی کار کتگ ات۔ نوں چمیدا چی تحریک شروع بیت، چمیدا چی مجلس عمل بنیاد ایر بیت، چمیدا چی پورے مطلب شی پاکستان توکا 14 جون 1974 ءَ کراچی ءَ چی لاہور، کوئٹہ، پوری پاکستان یعنی کہ قسم جام کنگ بیت۔ انچو یعنی کہ بلائیں تحریک چست بیت اشانی خلاف ءَ۔ بلائیں یعنی کہ تحریک چست بیت۔ نوں آ ٹیما ہمے سر ظفر اللہ ہمے قادیانی بیت، ہمیشانی مطلب اشی کہ وزارت سرا بیت۔ ظاہر ہے اشی پوری مشینری وتی استعمال کنت۔ امریکہ و برطانیہ وتی مطلب طاقت تا پورا اشانی گوما ساتھ دنگو۔ چیا کہ ایشان بنائینتا ہمے مطلب اشی برطانیہ، انگریزاں بنائینتا، ہمانی جوڑ کتگین انت۔ تو پوری دنیا ءِ توکا ایشانی جو ما خلیفہ مرزا ناصر بیرون ملک شت، یہ ایشی مدد لوٹگا۔ اور ایشان اودا وتی مطلب واسطہ پورے طاقت و قوت واسطہ مطلب اشی کہ تیاری کت اور گشتی کہ خدائے فوج پیداکیں۔ شمئے مسلمانانی یعنی کہ شمئے ختم کنگ ءِ واسطہ خدائے فوج پیداکیں۔ ادا مسلمان ہم بھی، من تو مروچی علماء کرامانی قربانی بیال کتگاں، خدائے قسم علماء کرام ہمیشہ خاص کر جمعیت تا، یہ جمعیت مروچی کی جمعیتی نہیں، ہما دارالعلوم دیوبند زمانے بنتگیں جمعیتی کہ 100 سال وتی پورا کتا جمعیت تا۔ ہمیشہ اسلام خاطر کسیا قربانی داتا ہمیں علماء۔ اگر انگریز ءَ را چدا چہ تاچینگ بو، قربانی ہمیں علماء داتا۔ اگر مرچی انگریز چدا چہ نیست و نابود بو، بلے اگر تو بچار حقیقت ءَ توپانی دیما چشیں درچک نہ بوتا کہ یک عالمی لاش پانسی نہ بوتا۔ تو منی عزیزاں، مروچی بھی مرچی اسلام سرا مسئلہ کیت، ہمیں عالم انت، ہمیں جمعیت انت۔ ما کہ گوشیں جمعیت ءَ را اسمبلی توکا طاقتور بکنے، مئے گوشیں توکا بازیں مردم چین بہ جبین بی، آ ای گپا وش نہ بیت۔ اگر اسمبلی توکا علماء نہ باں، گڑا کردار ہمیں وڑیں باں کہ قاضی چیف جسٹس وڑیں مردم وقتی کہ اشانی واسطہ چو ساتھ دیاں، آخر آواز کجا چہ بلند بی؟ ہمیں اسمبلی و پارلیمنٹ ءَ۔ اگر من تو اشانا ساتھ نہ دیاں، برزا راہ نہ دیاں، گڑا چون من تو وتی اسلام حفاظت کت کناں؟ ظاہر ہے کہ یک مردمے اسمبلی ءَ بیا طاقت جنت۔ ادا ڈن ءَ 10 لکھ مردم گپ بجاں، اودا یک مردمے گپ ءِ زور گیشتری۔ تو بایدے یہ انچیں نقطے کہ ایشی توکا ہر پارٹی ساتھ بہ بی، یہ جمعیت مسئلہ نہیں۔ یہ ہر مسلمان کہ کلمہ گو یا یہ مسئلہ ہے۔ ہر مسلمان کہ محمد رسول اللہ را آخری نبی منی، آئی مسئلہ انت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.